سلام فتوات تخطاتلتي انتاي زبهال زلو كاب أديس أبابا نام مقلة حمورا شرنا أقسم من كابنا بنتن معروفان فرتين لو محمد عشان حدا تري ككايد مدات تحيز لهم زنبرو براتات كم تسرزو أما مقلة زركا بيت صحفت كيت من قد أير الرجاجيس الله غلو ببيت تجرنيا حدوات وتصاب ودا تግራይ ክልል የሚደረጉ በረራዎች ተሰርዘዋል። ወደ ትግራይ ክልል ከተሞች የሚደረጉ በረራዎች መቋረጣቸውን ተከትሎ እንግዲህ በርካታ ሰዎች ጥያቄ ሲጠይቁኝ ነበር። እኔም በተወሰነ መልኩ ለማጣራት ሞክር እዚ ብቻ ይኮነን ብዛ ሓረ መሬት ተመስገን ዘውጽ ሓድሽ ሓሬት አለ እስተስውን ሪና እንመለስ تعود كسنكي أوريدي كبعلو كاب فيدرال منغستي بتاع بجرمكا تبذي أو زميليا كوت ولا لجن فيدرال منغستي لناي تجراي حيل سلام ذو حرام ريتو هيلو لزواع سراويت 4.4 بليون كرش كساخذ يلا كله كساب ذا أنا أنا خوا 4.4 بليون وتأجيروس كاو كان قدي بوالا هي سراويت وتأتي لهم للجمجمة تجمجمو بمكلاكيا هنا تخندز الأكل كرش وتأجيرولس وتسيتلهم زعينته جمجم تجمجمو لجزيو تطويل يخسي بزخونة سلام ترى ساعة وفتوات تخطاتلتي لو منهم زلمة تحدش دينا زرقوا ما تاني أقول نزل حدش تهم سبسكرايب قاري ترسع زي فيديو لايك من قاري جمرة شمبارك فتوات تخطاتلتنا هم أتو بخوننا استكاد سلام مقال النور برات تقاري تعمل لنا استبزوزني فيديو جمرة ወደ ትግራይ ክልል የሚደረጉ በረራዎች ተሰርዘዋል በሚል መረጃዎች መሰራጨታቸውን ተከትሎ ብዙዎች መረጃዎችን እየጠየቃችሁኝ ትገኛላችሁ። ቢቢሲ ትግርኛ በዛሬው ዕለት ወደ ትግራይ ክልል የሚደረጉ በረራዎች መሰረዛቸውን እንደምትመለከቱት ዘግቧል። ነገር ግን የኢትዮጵያ አየር መንገድ ደግሞ ዛሬ ጃንዋሪ 29 ትኬት የለም፣ ነገር ግን ከነገ ወዲያ ጀምሮ አጠቃላይ እንደተለመደው ማለት ነው ትኬቶችን እንደምትመለከቱት መቁረጥ እንደምትችሉ ይገልጻል። ቢቢሲ ትግርኛን ጨምሮ የተለያዩ ታዲያ የመረጃ ጣቢያዎች ወደ ትግራይ በረራዎች ተሰርዘዋል የሚል መረጃ ያጋሩ ሲሆን እንደዚህ አይነት ከኢትዮጵያ አየር መንገድ የሚላኩ ሜሴጆችም ታዲያ እንደዚህ ለተሳፋሪዎች መድረሳቸውን እንግዲህ ቢቢሲ ትግርኛን ጨምሮ መረጃዎችን እያጋሩ ይገኛሉ። ነገር ግን ዛሬ ምናልባት በረራዎች መሰረዛቸው እውነት ሊሆን ይችላል። ነገር ግን ነገ ከነገ ወዲያ ያለውን ነገር ደግሞ ከኢትዮጵያ አየር መንገድ የሚሰጡ መግለጫዎችን ተከታትዬ ወደ እናንተ የማደርስ ይሆናል። ወደ ትግራይ ክልል ከተሞች የሚደረጉ በረራዎች መቋረጣቸውን ተከትሎ እንግዲህ በርካታ ሰዎች ጥያቄ ሲጠይቁኝ ነበር። እኔም በተወሰነ መልኩ ለማጣራት ሞክሬ ነበር። ነገር ግን የኢትዮጵያ አየር መንገድ ይህንን ዜና እስከማጠናክርበት የመጨረሻው ሰዓት ድረስ ምንም አይነት መረጃዎችን ወይም ደግሞ ማብራሪያዎችን እያወጣ አይደለም። በረራው የተቋረጠበትን ምክንያት እንዲሁም ደግሞ እስከ መቼ ድረስ በረራ እንደሚቋረጥ ጭምር እንግዲህ በይፋ ያወጣቸው መግለጫዎች የሉም። ነገር ግን በርካታ በዛሬው ዕለት ወደ ትግራይ ክልል የተለያዩ ከተሞች ለመጓዝ ትኬት የቆረጡ ደንበኞች በውስጥ በኩል በረራው መሰረዙን በውስጥ ሜሴጅ እንደተላከላቸው ጭምር መረጃዎችን እየተመለከትኩኝ ነበረ። ነገር ግን የኢትዮጵያ አየር መንገድ ምንም አይነት ማብራሪያዎችን እየሰጠ አይደለም። ነገር ግን በኢትዮጵያ አየር መንገድ ዌብሳይቶች እንግዲህ ትኬት ለመቁረጥ የሚያስችሉ ሂደቶች አክቲቭ ሆኖ እየተመለከትናቸው እንገኛለን። የታገዱበት ቀን ቢኖር ኖሮ በዛ ቀን ላይ እንግዲህ አክቲቭ እንደማይሆን ይታወቃል። ነገር ግን በነገው ዕለት በረራ ወይም ደግሞ ጉዞ ለማድረግ የሚፈልግ ደንበኛ እንኳን ትኬቱ አቬሌብል ሆኖ እየተመለከትነው እንገኛለን። በዚህ ጉዳይ ላይ ሌሎች አዳዲስ መረጃዎችን ካገኘው በድጋሚ ይዤላችሁ እመጣለሁ። كاب أديس أبابا نام مقلة حمورا شرنا أقسم من كابنا بنتن معروفان فرتين لو محمد عشان حدا تري ككايد مدات تحيز لهم زنبرو براتات كم تسرزو أما مقلة زركا بيت صحفت كيت من قد أير الرجاجيس الله غلو ببيت تجرنيا حدوات وتصاب كم هون أما مقلة زركا بو صرحتات من قد أير معروفان فرتن لو محمد كعرفنا بصراحة كاتون كفلتو كم سجبرو ببيت تجرنيا كابتن صرحتات زرخ بحبريتا يملاخت دغنا غير كم من قد إثيوبيا يكون كم من قصة وكال بزعبازي زاجيز توهب مبريلن شمبارك فتوات تخطاتلتنا زي فيديو هم تخطاتلكم وينيرو لكعيو بلوم عليه تحمس عليه اسرع حد براك عاد سلام مغللت قاريطي قل لهم اذا قاريطني ميكات عري تحز براك جمري زبال زلو لكل غزي خوني برات قاريطني لعلت اسرع حد حمس بتاع قاريطني زبال ستي ناغاون صنيحه هم بالحاريتات نارنا ياخنا تصحقون شمبارك فتوات تخطاتلت لغط على فيديونا كبلكم تمسكن كحرام مريت موتي أوز أقرأ جدي بودكاست قريونير على حتى تغير نير خذ بزع حرام مريت نور سكا خذ هندي قرش وديهم بجت بس دو موزم يكون مسقلب عد اسم قسم مني لما له خل بزرزر تناجر نير سكا خذ 4 بيلين قرش لاكل كم فيدرال تبجت لنا ودينا ينا يبلنا استي صفي عنا رئيس تلاب على كبلكم ما كبع نسمع كل نجار تعود كسنكي أوريدي كبعلو كاب فيدرال منغستي بتاع بجرمكا تبذي أو زميليا كوت ولا لجن فيدرال منغستي لناي تግራይ حيل سلام ذو حرام ريتو هيلو لزواع سراويت 4.4 بليون قرش كساخذ يلا كلو كساب ذا أنا الصناخوا 4.4 بليون وصاغيروس كاو كان غدي بوالا
ይሄ ሰራዊት ውጤት የለውም ለግምገማ ተገምግሞ በመከላከያ ምክንያቱ ክንዱ ዝለአክል ቅርሺ ወፃእ ገይረሉስ ውፅኢት ለምፅእ ዝዓይነቱ ግምጋም ተገምጊሙ ለግዚኡ ጠጠው ኢሉ ይኸሲ ምክንያቱ ስራሕ መካየዲ ላፍቶም ናይ ኮር መራሕቲ ዝበሃላ ቅርሺ እውን ከዚ እስካብ ሕዚ ዝበፅሓ ይመስለኒ ውሒደን እስካዕ ፍርቂ ነገራት ክወሃብ ኢላ ተባሃለ ነይሩ ኣጋጣሚ እስካብ ዝመፃኹ ሂቦሞም ክኾኑ ይኽእሉ እዮም ወረዲ ግን ኣብቲ ናይ ስራሕ መካየድታት ኩሉ ነገር ካብቲ ፌደራል መንግስቲ ኣብ ዝረአ ነገር እዩ ትስቃጥላት ብስኩት እዩ ምግቢ ካብኡ እዩ እቲ በጀት እውን ካብኡ እዩ ካሊእ መተኣታተው ንብሎ ዝንብሎ ቅርሺ የለይ ካብ ኣጋጣሚ ሓደ ግዜ ስኡል ካልእ ፕሮፓጋንዳ ክበሃል ካብ ትግራይ ሃፋት ምግዛዕ ሰብሲብና ቅርሺ ዝበሃል ጌጋ እዩ ብስርካ ትግራይ ልመፀና ቁሑ የለ ልመፀና ቅርሺ ለለ ይመስለኒ ኣነ እስካዚ ምስለለኒ መስረጃ ናዓለዮ ማለት እዩ የለይ እዚ ዝበሃል ቅርሺ ልህብ ግዛዕ የለይ ኦረዲ ሙሉእ በጀት ሙሉእ ቅርሺ ካብ ፌደራል መንግስቲ ኣብ ወርሒ ወርሒ ጀነራል ዘውዱንያ ፋይናንስ እያ ትኸይድ ላብኡ ላብ እቶም መከላከያ ምስ ጀነራል ፃርቃን ኮይኖም ብሓደ ኩሎም ይነጋገሩ ወርሓዊ መኸያ ሒዞም ይመፁ ይብተን ከምኡ ላገርካ ወርሒ ወርሒ ከዚ ግን ላብ ሕቶ ኣትዩ እኒኦ ምስቲ ውፅኢት ለይብሉ ኮይኑ እቲ ሰራዊት እውን ንሳቶም እውን ካሊእ ዕላማ እዮም ጀሚሮም እቲ ቢዝነሶም ምስ ኣጫወቱ ላብ ካሊእ ምስ በሉ ሰራዊት ከዓ መረረት ምስ ጀመረ ምምፃእ እውን ምስ ኣቋረፀ እቲኣቶም እውን ከዚ ላብ ናይ ትግራይ ሓይሊ ሰላም ላብ ሓራ መሬት ዝወረዱ ሰራዊት ኣብሶሉትሊ ጠጠው ኢሉ እዛ ሰለስተ ሰሙን እዚኣ በተለይ ማንም እዚ ዝበሃል ሓደ ሰብ ዝወረደ የለይ ሓይሊ ወላ ሰበር ኢልካ ኣትዩ ግዛዕት ኢልካ ግን የለይ ጠጠው ኢሉ ካብ ትግራይ ልታሕቲ ዝወርድ የለይ ወረዲ ከዚ ካብ ላብዚ ልመፅእ ግን ጀሚሩ እኒኦ ማለት እዩ ስለዚ እቲ ወረዲ ግን እታወት ካብ ማእኸላይ መንግስቲ بارقص فتاة تخطات التزابيدهم زار رقم أنيرة سكا خذ كله حرا مريت لله سرايت بجت كله كفيدرال البرونير سكا حز قنت غيرنا كاخذ اللي يجن سرايت من خونه يغلطوا هاي فيدرال رشيد وبيل كفيات طويلنا عيني ولنا تمسكن حصار يتطال لك وكومنت نعمط مسكون ده شكاوز بموصال حدا حاولنا بزعت مسكن صراحة الفيديو استسارينا نملس تديف بصوتي يترفكم يبلكم اللي خزون أنا نعم جرش عمل أختي خلفلكم يترفكم تبتينكم ويجزاهم كيلو وينا أنا مصو خالي تعطيك متأكم خالي الجديدة سول خازق قلي النجار يتريو بتعمي لا ولا يكون نجار يبدأ تيوهم لو كتو لجور والو كتو دو يوم ده اليوم كم بس عمس سلام كمين يخم دحنا ديخم صبغمو أنا زملخت زي لحرا مريت سراويت ويد ما نايت قراي حاج سلام لبهال أو حرا مريت للو سراويت ملختي مالتي حزي أودي سابا خوينهم ملختات يم حلال فلو يوم كاوش أف علامات أتات كاوش أف مخونتات شرشر جميرو كسب ملازات للو أفات نت سراويت عفار مقدس للخونة دحر حزي للعل ديبن لينا للعل نوتس إنا يلوم مستديف مسدك النخم مسبوصاتهم كجاجيهم وسينو ملو خذوا وصل للعل كلهم توكسهم لا توكسهم ولا تجاجهم وصلوا لهم حادث خجاج خليولي حادث ختكس خليولي حادث أنا حدا من السيد تجراي كود قيدلي كقولت جت بسر كاسيلكم خمدالي ولكم باجركم لو جزاهم مصو أو جزا خايم أو مسدك خا مسبيت سوخا مسعد خا مسهزو خايم مودع الحيش أو كورت ساعات من معر الرأي شي تمسكن صبو سمعنا كاين نحنا مالتيو قدم حزي حرام مريت وين خاتحلفون رقم الاختي تديف تبتنو تديف حمزي خنو تديف قلمه لا لا خاتحلف يرخا حز خا او زي مسي خا حرام مريت حمزي خنو قلخو حمزي خنو قله حمزي خنو تولو له مرارحه لطقم ايو لقله يتلها بسربا من سي تግራይ ታይና ጌርናኩም احنا شيكوي ታይና ለፍረጥና የሚስጥርስ ታአዩ የለሁ انا صاخ لمتى مصيخ لاوز شي لطقم دي خمصيخ مجمره لمتى خيرخه حز لمتى مصيخش لطقم دي خمصيخنا خزي با بتعم حزني ايش احنا وطات استاينا نخون شي بسر لحوار شي انا احنا بقى شعابينا نبلمو لتم هصاون تحت زلوسي بسر تعينه تمرتي يزي بسر لمتى اينا مجمره وي لمتى انا اللي عرنا حزي تايو وزلق لقصتايو باركس فتاة تلتنا خذ غطيله لبلكم دما أرجعوا برها بزع لفعتي تسفى يقولوا له سست بحارينا المت
ده هاي برهان الفعتي أوينين دي بهالله استملس هواني بحضرين الملس دراشونا يفلتن زطيقو سبون كروخ وي كعلن تبهالا زلوا زين كلته مخنياتاتين مو امان مالت برهانه بزن مخنياتات زين دي تأثيرو حدا جاي بقى تسويلو زي ماني سواري ماني تسواري مالت كركب كعلن كدلو سبات بس الكهرباء هو قالون السوجيكو وتدر يتولو خطو هايوا ميليتري خمديت كا بساعات بدقيقة تزوزي كان أمنا وتدراو تولو خو إذا له أو طفات نحفظ يوم حاني سلزي تأثرن مالتي أو يزتيق أي تأثرن إلا نحن نقرأك برهانة حالة بسراوي التجراي بتجنبر برهانة تتحيجو تأثيرو خمسة خوينو قال مالا زول شفتي لنا سوينا تل عليه دويل لنا ده خمسة خوينو ده زبزله سلزي درجات الله أو سراويت درجات سنت الله ريحة تشين الله أو سراويت كينكا ناي سراويت سنت وتدراو قطعة الله وتدراو مالت ناي وتدراو قطعة ناي أكلاو قطعة مالتيو تمهرتي توصل ماي مغرب ديو عنكتي مبال ديو ناي سراويت مجاو كينكا مقلقال ديو ماي ممسع ديو شمبارك سوسات تلتنا نعلم مدونا زمسل نيرت ومتشكون لتسفى نقبر اسك أصلا نجانب بلا لهم سنة أنهي تقول